الرحمن الرحيم بعظمته بسم الله الرحمن الرحيم بحرمته بسم الله الرحمن الرحيم لي خمسة بحق مظلوم میرا اللہ جو حاضر بیٹھے ہیں گناہ معاف کر آخری دعا ہے جڑے اللہ اور چودہ دے محتاج ہیں وہ آمین ضرور آکھے مالک جو حاضر بیٹھے ہیں گناہ معاف کر عزاداری سعی و محنت منظور و مقبول فرمائے مومن مخصوصا شفا عطا مومن مخصوص جو بھی تکلیف ہے شفا عطا سجادہ دوانے صاحب دا عزیز جو مریض ہے شفا عطا حاضرین اچ کوئی مریض ہے یا مریض ہے صحت و سلامتی عطا نماز پنج گانا ادا کرن دی میرا اللہ توفیق عطا علی ولی اللہ پڑھن والے عزاداراں دا تحفظ فرما پورے علاقے تے اپنی رحمتاں دا نزول فرما عورتاں مرداں تے واجب آمین آخنا حجت خدا امام برحق امام زمن دا جلد ظہور اللہم پڑھو صلوات سائیں عظیم عبادت ہے صلوات بلند آواز کوشش کرو مت کچھ ہی پڑھ لیں ایسی صلوات پڑھو مولا رضا دا حرم یاد آ جائے لا حول ولا بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ الصلاة والسلام على رسول الكريم بالقاسم محمد أما بعد قال رسول الله صلى الله
وسلم بسم الله الرحمن الرحيم حسين مني وانا من الحسين صلوا ایک بڑو بلند آواز نال کوئی لمبی چھوڑی گفتگو نہیں بہت ہی مختصر جی نوکری قبول فرمائیں اگر انسان چاہتا ہے کہ میری زندگی عزت نال گزرے تو جو قرآن آکھے منے جو رسول آکھے سمجھ آ رہی گزارش اگر انسان دی دلی آرزو اور خواہش کہ لائف عمر و حیات عزت و احترام نال حیاتیوں بھی گزرے کی کرے جو قرآن آکھے منے جو رسول آکھے بھی کہیں دے منن دی ضرورت ہی کوئی نہیں عزت والی لائف گزر سی جڑا پابند رسول اور پابند قرآن جو رسول آکھے منو کلمہ نہ ذاکر تے پڑھے نہ پیش نماز تے نہ مولوی تے پڑھے اسا کلمہ رسول تے پڑھ کے دین اچ داخل ہوئے ہیں پابند رسول بن پابند انسان نہ بن آمنا دلال پیا فرمیند ہے سونیاں زلفاں والا رسول پیا فرمیند ہے جے کو جھولی چھپائی بیٹھا اے عام نہیں میری دھی دا پتر سر نہ ہلاو بڑے اچھے چہرے اور عزت والے گھراں دے افراد ان کرنا اچھی عادت ہوندی تے میں تھوڑی کنڈ تھپا کوشش کرو زبان ہلسی تو ثواب وچ اضافہ ہو سبحان اللہ اصل جی میں تواڈی مجلس دا اعلان امتیاز صاحب بھی کیتا ہے دس کو انشاءاللہ سلار میں اصل صاحب کو مجلس ہو سی اور میں بھی پرساں کافی ہے پابند رسول بن زندگی دا لطف آسی پہ فرمیندن جے کو جھولی پلائی بیٹھا اے غیر نہیں میری دھی دا پتر تواڈی آواز نہیں آئی اس کو عام نہ سمجھے اے امام اے معصوم میں نبی ہاں میں بھی معصوم ہاں میں بھی حجت خدا ہاں اے بھی حجت خدا ہے اے کو غیر نہ سمجھے اے میرے بھی چوئے میں ہی دیکھوں سمجھ آ رہی ہے عرض دیا نہیں اے میرے بھی چوئے میں اس حسین منی وانا من الحسین میری دھی دا لخت جگر اس تو سلیس ملتان والے موت کی کیا سمجھاوے گفتگو اتنی وزنی ہوندی ہے جتنا بولن والا وزنی سر نہ ہلاو نہ آکھا جو ہے تو مہربانی میں گل کرے نہ ہوا عام بات جامع مسجد دا پیش نماز گل کریں دے سارے تو ہزار درجے افسلے اس دی گفتگو دا وزن ہو رہے گل ہوئے جڑی میں کیتی ہے اور جامع دے پیش نماز او گل اگر آقا امام خمینی کریں اور وزنی گل اسی او گل امام زمن اوہا بات امام حسن عسکری کرے میں چل دے او مولا علی گل کرے اور وزنے تجھے کو رسول جھولی پا کے آکھے میرے بیٹھوئے ایک غیر نہ سمجھے اے میرے بیٹھوئے بات میں فرمائیں دیں عزت اچ بلندے میرا حسین
نصب و حسب و کردار اچ بلند نے میرا ہوش اجے کچھ مہربانا عادت دے مطابق انج کیتے میں کچھ ہی نہیں یادا میں حسین دا نصب پیا گننا اگر رشتے تو ہک رشتہ گھٹ برابر نظر آوے تے تواڈے تے اوجب سر ہلاونا اگر ہر رشتہ ہک وے تو افضل نظر آوے و سر نہیں ہلاونا و زبان ہلا کے تائید کرنی ہے نام حسین بھائی حسن نام حسین بھائی حسن دادا ہے عمران زبان حلن دادی ہے فاطمہ بنت اسد باپ ہے علی ماں ہے بتول نانا ہے محمد نانی ہے خدیجہ الکبریٰ ہر رشتہ سارے بولو بلند آواز محسوس نہ کرے ماوے 200 تے ماوے 500 آواز بزرگ دی اتو آئی توجہ ہے جناب مولا صحت و سلام کیا بات ہے ملنگ میں 23 دفعہ کربلا گیا 23 سال وچ دو دو ترے ترے دفعہ ہی مہربانی فرمائیے عالیہ دے 38-40 ملک پھرا کراچی تو خیبر تا کیڑا ضلع ہے جتھا مجلس تھئی ہوئے تے میں نگیاں ہوا یاد کو نہ میں کہیں دے کانچ گل بیٹھا کرے نا تے نہ وکھرے بندے کو سڑ کے کھڑا دا سپیکر دے سامنے اتنے عزت والے گھران دے افراد دے سامنے میں ناصر نوت کی بیٹھا دا میں دنیا چ پڑے پاکستان چ پڑے ایسا دسترخان اج تک میں نہیں ڈٹھا جن دی لمبائی 80 کلومیٹر با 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 سمجھ آئی ہے سنایا جا رہی ہے کیا بات ہے اس لائیو پہ لبیک یا حسین لبیک یا حسین لبیک یا حسین لبیک سارے بولو مولا 80 کلومیٹر سچ ٹی وی دی رپورٹ یہ ہے ٹی وی دی رپورٹ میں آپ چشمدید گواہ بالکل خوب مولا علی دے حرم تو امام حسین دا حرم 100 کلومیٹر میں پیدل گیا حرم ٹو حرم نجف ٹو ٹوراں 17 سفر کو 17-18-19 سفر دی دیگر دی نماز اساں امام حسین دے حرم حرم ٹو حرم 100 کلومیٹر نجف پورا کراس کر کے مین روڈ تو ایک کھمبے تو شروع تھی وہ وقت بڑھن دے 84-85 کلومیٹر نجف تو کربلا 80 کلومیٹر دسترخان لوائے حسین اپنے مہمان آواز تواڈی آواز نہیں آئی
80 کلو، کیونکہ سادہ شعبہ ایسا ہے ذاکری. امام حسین علیہ السلام دا ذکر امیر بھی کرنے غریب بھی کرنے. بڑے بڑے گھر تو گھن کے تے لگے ہونا سجائے فقیر غریب گھر تک ہر بندے ذکر حسین کرے. میں کان وچ نہیں بیٹھا دائی تھا ایسے بندے بیٹھے جڑے ساڈے کٹھے ہن پیدل پرنالے نجف تو کربلا ظاہرین بیٹھے 80 کلومیٹر لمبائی ہے دسترخوان دی. حقیقت بیٹھا دا اگر مہمان دا روح آئی نا میں چاول کھاواں موجود، ابلے ہوئے چاول کھاواں موجود، بریانی کھاواں موجود، پلا کھاواں موجود، میٹھے چاول کھاواں موجود، میں تکے کھاواں، چکن مٹن بیف موجود، میں گوشت والا سالن کھاواں موجود، میں حلیم کھاواں سر ہلاؤ میں کھانے گیڑا. بندہ کھاون دی گل کرے تو زبان ہلیندی ہے سر نہیں ہلیندا. شیعہ سنی بھائیو میں گوشت دا سالن کھانا موجود، میں مچھلی تلی ہوئی کھانا موجود. جو میں سمجھاونا چاہنا خدا دے نام تے سمجھو، میں مچھلی انگارا تے بھنی ہوئی کھانا موجود، ٹور ٹور کے تے کھا کھا کے مہمان جو تھک پیے اگو بندے گھٹا نہ دے گا. مزین توجہ ہے جناب، بندے گھٹن والے موجود. 18 تے 19 سفر دی درمیانی رات، 12 رات تو بعد دا ٹائم ہے، ایک عورت ہوئے تہران ریڑی دوتے ہوندا شوہر ہوندی لت دا کو مسئلہ ہے، وہ ریڑی چکی. میں اندے کول فارسی دے وچ پوچھا، میں کہ خانم اگر تھک پئی ہوویں میں تیری مدد ہیلپ کراں، وہ آکھے تیرا احسان ہو سی. میں ریڑی نہ، میں اندے کول پوچھا میں کہ کجا میری، میں آدھے کربلا. میں کہ چرا کیوں وینا ہے کربلا؟ آکھے تکلیف ہے. میں کہ کہن دے کولو؟ آکھے جے فطرس کو پر نہ دتے. سارے بولو لبیک یا حسین، لبیک یا حسین، لبیک یا حسین. اللہ مولا نمازی بنا، مولا اچھا بنا. جے فطرس کو پر نن دیتے اس حکیم کول پیا میں. میں بڑے میں عجیب جے انداز وچ میں کہتے ٹھیک تھی ویسے، میں کو دیکھ کے دے ریڑی روک، میں ہوں ریڑی جی میں روک کے مگ پچھا منہ کر کے آدھے جے واپسی تے تیری میری ملاقات ہوئی میں ریڑی تے نہ ہو سا میں پیدا کر. امام حسین علیہ السلام بڑی عزت دا مالک، اور کوئی ایسا انسان نہیں جے حسین کو تسلیم نہ کیتا. میں کوئی ایسا انسان نہیں ڈٹھا جے حسین دا انکار کیتا. اللہ درجات بلند کرے میرے استاد مرحوم آغا سید نسیم عباس رضوی لاہور. سادہ ایمان ہے جنتی لوگ ہیں، 14 دے سائے تلے ہن اے سادہ کامل ایمان اور یقین. سادہ دوستان جرمن ایک شہر جرمنی فشتا، ایف نال فشتا،
میں کوئی 16-17 دفعہ جرمن گیا. پہلی دفعہ میں کواغذ ہے مناک ناصر بڑا مجبور کرے دن انہوں نے 11 محرم دی مجلس ہوں دی مہربانی کر پڑھ دیتے کو میں جو پیا میں تنے جلال پور بھٹیاں محرم پیا پڑھ دا ہمیں ایم این اے ہیں زہد بھٹی انہوں کو شہد بھٹی انہوں کو شہد چھوٹا بھائی جڑا ہے انہوں نے زہد ہے وہ تجارت کر دے تاجر ہے بڑا اس تو زہد ہے شہد ہے وہ ایم این اے ہے سٹی ایم ہون بھی ہے خیر میں انہوں نے آخا میں آخا جی میرے استاد دا حکم ہے تے تو سر راضی تھے ہو تو میں ناراض میں ڈا کو لگا رہے میں ڈا دی فلائٹ نپی میں جرمن چلا گیا اتھوں آئے کھڑوتے ہم فشتہ لے گئے انہوں آخا جی ذل جناب برآمد کرا بنے میں ایک بندہ ڈٹھا ان دی شکل پاکستانیا نال نرلے ذل جناب نپی سمجھیں دے بیٹھے ہو میں کے پی آتا دیکھو جی واہ واہ دا نام مجلس نہیں ہوندا اے میرے کھبے ہاتھ دا کا میں ان ہاتھ ہلاواں تے میں چا چا کے تو کو شامیاں نے بھکاواں بیٹھا ہائے ہائے واہ تو زبے رکھ سو نوت کی بان دیتے گل بنن دی نہیں گل سمجھن دی اے میں کے بیٹھا سی واہ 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 او جڑا بندہ ذل جناب نپی کھڑو تو ہوے اون دی شکل پاکستانیاں نال نہ ملے واہ واہ میں پہلی دفعہ کیوں بڑی ٹھنڈ ہوے قیامت ہوئے سردی میں کفیت سلیری کو مجلس تو شل جناب برامت تھی کیا میں انہیں گل پوچھا میں آکھے کفیت اکی جی سے میں آکھے جہاں زل جناب نپوے آئی کتو دے وہ آکھے ہی تھاؤں دے مکہ مسلمان ہیں وہ آکھے نہیں کرسچیاں دے مکہ زل جناب کہیں دے وہ آکھے ہی دے سمجھو تو صحیح ہے میں کہتے بڑھایا کہیں وہاں کہیں آپ میں کہ یار میں تو پہلی دفعہ آیا جرمن زبان تا آندی نہیں میرے نال جلدو گلن تو میں کو جواب کی وہاں کہ جلو میں کو آکھیں تو کل پوچھ نہ تو مسلمان ہے نہ تو شیعہ سنی ہے یہ ذل جناب کس بیس تے بڑھائی تے گھن ہے خیروں کی فیتوں کو آکھا وہاں کہ پاکستان دا ساڑا ذاکر ہے مہمان ہے یہ کوئی جرمن تاندی نہیں جو آدھے جو میں گل کرنا میں کوئی یہ پیو پوچھ دے مسلمان ہوں میں شیعہ سنی تا لہتا گل لے جب تو ہیں کرسچین عیسائی کس بیس تے ذل جناب بڑھایا تے نپی کھڑوتے ہیں دیکھ کے آتے تو اپنے ذاکر کل پوچھ جس ہستی دا نا حسین ہے کیا مسلمان دا سردار ہے یا انسانیت دا سردار ہے لبیک یا حسین لبیک یا حسین لبیک یا حسین لبیک یا حسین میرے امام حسین علیہ السلام جس ہستی دا اسم گرامی ہے مسلمان دا محسن نہیں حسین انسانیت دا محسن شاہ صاحب قبلہ جو چیز انسانیت وچان دیئے اندھے محسن دا نام حسین امام حسین علیہ السلام کو من بھی صحیح تسلیم بھی کر تحک دفع کربلا من صحیح ضرور میں مزین جی میں اس چیز دا قائل نہ میں نہ میں کو بندہ بڑیاں بڑیاں دلیلیں لیتی ہیں جیلے میں ہک دلیل لینا کو چپ کر رہے بندے یاد ہیں جی اسا غریب ہیں جی کی میں منجوں کربلا کوئی غریب شریف کونی این دورج خان جی کوئی کون موٹر سائیکل ہے اسے غریب کل 600 دا پٹرول سڑیں دے وہ غریب ڈیلی 10,000 روپیہ بل آگی ہے غریب نبھا چھوڑی اتھا غربت نسو یاد آئی کربلا دی گل کرو تا دے میں غریب ہاں ادھار چاہ کے لگا من جے نانے دا ولا دی تہتے نہیں ولا دی ادھار ٹھیک دے بابائیں صحیح کربلا امام حسین علیہ السلام کے نہ وڈا محسن دین اکھی نال ونج کے دیکھ لتھا کتنے ہائے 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 ہائے
ਲਾਣ ਵਾਲੀ ਜਾ ਹੋ ਰਹੇ ਕੁਸਣ ਵਾਲੀ ਜਾ। ਦੋ ਗੱਲਾਂ ਤੇ ਉਧਰ ਜਿਵੇਂ ਇੱਕੋ ਮੈਂ ਖਤਮ ਜ਼ਾਕਰੀ ਮਨਵਾਂਗਣੀ ਨਹੀਂ ਭਾਈਆਂ ਦਾ ਹੁਕਮ ਆ ਹਾਜ਼ਰੀ ਹੋ ਗਈ ਜਿਹੜੀ ਸ਼ਾਮ ਵਿੱਚ ਆਈ ਦੁਆ ਕਿਬਲਾ ਕੱਲੂ ਸਾਹਿਬ ਫਰਮਾਉਂਦੇ ਹੁੰਦੇ ਜਿਹੜਾ ਆਖਰੀ ਟਾਈਮ ਦੀ ਮਜਲਿਸ ਹੋਵੇ ਭਾਵੇਂ ਹਜ਼ਾਰ ਬੈਠੇ ਹੋਵੇ ਤੇ ਭਾਵੇਂ ਪੰਜ ਬੈਠੇ ਹੋਵੇ ਝੋਲੀ ਫੈਲਾ ਕੇ ਬੈਠੇ। ਇਹ ਕਿਬਲਾ ਕੱਲੂ ਸਾਹਿਬ 1983 ਜਾਂ 84 ਆਈ ਮੈਂ ਆਪਣੇ ਕੰਨਾਂ ਨਾਲ ਸੁਣਾ ਉਹਨਾਂ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਆਖਰੀ ਮਜਲਿਸ ਕੋਈ ਪੜਦਾ ਪਿਆ ਭਾਵੇਂ ਲੱਖ ਬੰਦਾ ਬੈਠੇ ਤੇ ਭਾਵੇਂ 20 ਬੈਠੇ ਹਨ ਉਹਨਾਂ ਦਾ ਹੱਕ ਏ ਝੋਲੀ ਫੈਲਾ ਕੇ ਹਾਏ ਨਿਕਲੇ ਜਾਂ ਹੰਝ ਠਾਵੇ ਅੱਲਾਹ ਨੂੰ ਬਤੂਲ ਦਾ ਵਾਸਤਾ ਦੇ ਕੇ ਆਪਣੇ ਬੱਚਾ ਵਾਸਤੇ ਦੁਆ। ਇਹ ਕਿਬਲਾ ਕੱਲੂ ਸਾਹਿਬ ਦੀ ਜ਼ਬਾਨੀ ਸ਼ਾਹ ਜੀ ਮੈਂ ਲਾਹਣ ਵਾਲੀ ਜਾ ਹੋ ਰੇ ਕੁੱਸਣ ਵਾਲੀ ਜਾ ਦਫਨ ਵਾਲੀ ਜਾ। ਤੁਸੀਂ ਹਾਏ ਨਹੀਂ ਕੀਤੀ ਨਹੀਂ ਹੈ ਜ਼ਰੂਰ ਹਾਏ ਕਰਨਾ ਹੀ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਬੜਾ ਸੋਹਣਾ ਮੈਂ 23 ਦਫਾ ਗਈਆਂ ਕਰਬਲਾ ਵੀ ਜ਼ਵਾਰ ਬੈਠੇ ਨੇ ਗਵਾਈ ਦੇ ਇੰਝ ਸਮਝਾਵਾਂ ਇੱਥਾਂ ਲੱਥੇ ਇੱਥਾਂ ਪੁੱਠੇ ਇੱਥਾਂ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਮਿਹਨਤ ਕੀਤੀ ਹੈ ਵੇ ਹੈ ਕਰ ਸ਼ੁਰੂ ਜਿਹਨਾਂ ਕੀਤੀ ਹੈ ਤਾਂ ਮਿਹਰਬਾਨ ਜਿਹਨਾਂ ਨਹੀਂ ਕੀਤੀ ਉਹਨਾਂ ਦੀ ਵੀ ਮਿਹਰ ਮੈਂ ਰੋਵਣ ਦਾ ਨਹੀਂ ਆਖਾ ਮੈਨੂੰ 30 ਸਾਲ ਹੋ ਗਏ ਮੇਰੇ ਬਾਰੇ ਰੋਵੋ ਮੈਂ ਕਦਾ ਨਹੀਂ ਆਖਾ ਮੈਂ ਹਾਏ ਦਾ ਜੇ ਬਸ ਹੀ ਚੇ ਨਾ ਬੰਦਾ ਉਹ ਆ ਹਾਏ ਕਰ ਹਾਏ ਕਰਨਾ ਹੀ ਬੜਾ ਸਰ ਇੱਥਾਂ ਲੱਥੇ ਇੱਥਾਂ ਪੁੱਠੇ ਇੱਥਾਂ ਦਫਨ ਮੈਂ 30 ਸਾਲ ਪੜੇ ਇੱਥੋਂ ਲੈ ਕੇ ਇਹ ਤੱਕ ਪਿਛਲੇ ਤੂੰ ਹਯਾਤੀਆਂ ਹੋਈ ਪਿਛਲੇ ਸਾਲ ਕਰਬਲਾ ਬੈਠੇ ਆਸੇ MPA ਕੈਸਰ ਖਾਨ ਮਗਸੀ ਜ਼ੁਰੀਅਤ ਇਮਰਾਨ ਵਸੀਮ ਬਲੋਚ ਮੇਰੇ ਕਮਰੇ 'ਚ ਆਏ ਹੋਟਲ ਸਾਡਾ ਵੱਖਰਾ ਕਿਉਂਕਿ ਮੈਂ ਅਸਗਰ ਕਾਂਜੂ ਦੇ ਕਾਫਲੇ 'ਚ ਉਹ ਜ਼ੁਰੀਅਤ ਨਾਲ ਗਏ ਹਨ ਵਸੀਮ ਮੈਨੂੰ ਆਖਾ ਵੇ ਹਾਜੀ ਸਾਹਿਬ ਜ਼ੁਲਜਨਾ ਬਰਾਮਦ ਥੀ ਬਣਾਏ ਕਰਬਲਾ ਅਤੇ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰੋ ਸਾਡੇ ਮਜਮੇ 'ਚ ਆ ਕੇ ਤੁਸੀਂ ਮਜਲਿਸ 'ਚ ਪਾਏ। ਮੈਂ ਆਖਾ ਅੱਛਾ ਵਸੀਮ ਮੈਂ ਆਵਾਸ ਮੈਂ ਖੈਰ ਚਲਾ ਗਈ ਹਾਂ ਮੈਂ 30 ਸਾਲ ਪੜਦਾ ਰਹੀ ਹਾਂ ਅਰਕਾਂ ਦੇ ਕਰਬਲਾ ਇਹੋ ਜੁਮਲਾ ਮੈਂ ਆਖਾ ਸੈਯਦ ਸਲੀਮ ਸ਼ਾਹ ਦੀਨਪੁਰ ਦਾ ਬੇਲ ਦੇ ਥੱਲੇ ਅੱਜ ਵੀ ਕੁੰਮ ਪੜਦਾ ਉੱਠ ਮੈਂ ਕੋ ਦੇਖਿਆ ਨੇ ਹਾਜੀ ਸਾਹਿਬ ਮੈਂ ਆਖਿਆ ਜੀ ਸ਼ਾਹ ਜੀ ਮੈਂ ਕੋ ਦੇਖਿਆ ਆਖਾ ਠੀਕ ਹੀ ਵੀ ਲੇਕਿਨ ਕਰਬਲਾ ਇਹਨਾਂ ਜੋ ਮਹਿਦੀ ਤਾਕੀ ਕੇ ਹੁਸੈਨ ਇੰਜ ਨਹੀਂ ਆਇਆ ਸ਼ਿਮਰ ਇੰਜ ਨਹੀਂ ਆਇਆ ਮੇਰੀਆਂ ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਦੀਆਂ ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਸੀਰਤ ਬਤੂਲ ਤੇ ਚੱਲਣ ਦੀ ਤੌਫੀਕ ਮਰਵੰਜਾ ਇਹ ਜੁਮਲਾ ਮੈਂ ਪੜਾ ਬੜਾ ਔਖਾ ਇਸ ਅਜ਼ੀਜ਼ ਤੋਂ ਗਿਣ ਕੇ ਆਖਰੀ ਸ਼ੀਆ ਸੁੰਨੀ ਤੱਕ ਜਿਹੜੇ ਬੈਰ ਖੜੋਤੇ ਜਿਹੜੇ ਬੈਠੇ ਹਰ ਔਰਤ ਮਰਦ ਸ਼ੀਆ ਸੁੰਨੀ ਆਖਸੀ ਹਾਜੀ ਨਾਸਿਰ ਬਾਸ ਮੌਤ ਕੀ ਠੀਕ ਖੜਾ ਰੋਵਣਾ ਜਾਂ ਨਾ ਰੋਵਣਾ ਖਾਨ ਜੀ ਇਹ ਵੱਖਰੀ ਗੱਲ ਹੈ ਜ਼ਮੀਰ ਮੁਤਮੈਨ ਉਸੀ ਜੋ ਮੌਤ ਕੀ ਠੀਕ ਆਖੇ ਜਿੰਨਾ ਦੁੱਖ ਵੇੜ ਮੰਨ ਯਾਦ ਮਾਂ
ਹਯਾਤੀਓ ਵਹਿਣ ਕੇ ਪਾਬੰਦੀ ਤਾਂ ਕੋਈ ਨਹੀਂ ਵਹਿਣ ਕਰਕੇ ਰੋਣੀ ਤੁਹਾਨੂੰ ਕਹੇ ਆਖੇ ਜੋ ਨਾ ਰਹੋ ਹੁਸੈਨ ਦੀ ਮਜਲਿਸ ਮਤ ਸ਼ਰਮਾਉਂਦੇ ਕਿਉਂ ਵਹਿਣ ਕਰਕੇ ਰੋ ਜਦੋਂ ਦੁੱਖ ਵੇੜ ਵੰਜੇ ਯਾਦ ਮਾਨ ਮੈਂ 23 ਦਫ਼ਾ ਦਾ ਕਰਬਲਾ ਦਾ ਜ਼ਵਾਰਾ ਬੈਤੁੱਲਾ ਦਾ ਹਾਜੀਆਂ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦਾ ਛੋਟਾ ਜਿਹਾ ਜ਼ਾਕਿਰਾ ਸਾਈਂ ਦੇ ਦਰਬਾਰ ਤੇ ਘਿੰਨਾ ਕੁਰਾਨ ਮੈਂ ਤੇ ਕੋ ਦਰਬਾਰ ਵਿੱਚ ਹਲਫ ਦੇਣਾ ਜਿਹੜੇ ਤੀਰ ਲੱਗਸ ਨਾ ਪਾਸੇ ਚ ਤੇ ਅਮਾਮਾ ਡਠਸ ਨਾਦੇ ਅਲੀ ਪੜ ਕੇ ਸ਼ਬੀਰ ਤੀਰ ਛਿਕੇ ਮੈਂ ਰੁਲੇਖੇ ਤਾਂ ਹਨ ਜਾਸੀ ਖੂਨ ਦਾ ਫਵਾਰਾ ਨਿਕਲੇ ਜ਼ਖਮ ਦੁੱਤੇ ਹੱਥ ਜੋ ਆਏ ਪਿੱਛਾ ਮੂੰਹ ਕਰਕੇ ਆਦਾ ਹੈ ਅੰਮਾ ਏ ਓਲੇ ਓਲੇ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਮੈਂ ਜ਼ਹਰਾ ਆਦੇ ਅੰਮਾ ਮੈਨੂੰ ਬਹੁ ਮਾਰੇ ਵਹਿਣ ਕਰਕੇ ਰਵਾਇਆ ਮੇਰੀਆਂ ਮਾਵਾਂ ਬਹਿਣਾ ਨਹੀਂ ਜਿਹੜੀ ਸ਼ਾਮ ਜਿਹੜਾ ਰੱਤ ਬੈਠੇ ਬੜਾ ਜ਼ਖਮੀ ਆ ਤੁਹਾਡੇ ਡਰ ਕੋਲ ਬੰਦੇ ਨਹੀਂ ਪੜਦੇ ਮੈਂ ਹਕੀਕਤ ਪਿਆ ਅੰਮਾ ਮੇਰਾ ਗਾਜ਼ੀ ਮਾਰਾ ਅੰਮਾ ਮੇਰਾ ਅਸਗਰ ਮਾਰਾ ਅੰਮਾ ਮੇਰਾ ਕਾਸਮ ਮਾਰਾ ਤੁਹਾਡੇ ਡਰ ਕੋਲ ਬੰਦੇ ਨਹੀਂ ਪੜਦੇ ਮੇਰਾ 30 ਸਾਲ ਦਾ ਤਜਰਬਾ ਮੈਂ ਪੂਰੀ ਦੁਨੀਆਂ ਚ ਪੜਿਆ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਚਾ ਕੇ ਪਿਆ ਦਾ ਜਿਵੇਂ ਮੈਂ ਕਿਤਾਬ ਵਿੱਚ ਪੜ੍ਹਦੇ ਇਹ ਨਹੀਂ ਜੋ ਮੈਂ ਪਿਆ ਪੜ੍ਹਦਾ ਨਹੀਂ ਕੋਈ ਜ਼ਾਕਿਰ ਅਗਰ ਇੱਕ ਰਿਵਾਇਤ ਪੜ੍ਹੇ ਸਾਡੀ ਕੌਮ ਜੀਂਦੀ ਵੀ ਨਾ ਹੋਵੇ ਅਸਾਂ ਤੁਹਾਡੇ ਮਿਜ਼ਾਜ ਨਹੀਂ ਜਾਣਦੇ ਤਾਂ ਕੌਣ ਜਾਣਦਾ ਮੁਲਤਾਨ ਜੈ ਮਜਮੇ ਵਾਸਤੇ ਇਤਨਾ ਇਸ਼ਾਰਾ ਹੀ ਕਾਫੀ ਹੈ ਏਡਾ ਜ਼ਖਮੀ ਹਾਲ ਦੀ ਗੇਰੇ ਨੇ ਕੋਈ ਕੰਡ ਵਾਲੇ ਪਾਸੇ ਆਵਿਆ ਸਾਹਮਣਾ ਬੰਦਾ ਦਿਸਦਾ ਸਰ ਤੇ ਰੱਖ ਕੇ ਹਿੱਕੇ ਜਾ ਮਲ ਕੇ ਮੈਨੂੰ ਸੋਨਾ ਨਾ ਬੈਠੋ ਕੇ ਬਦਲ ਤੁਹਾਡੇ ਪਾਸ ਨਾ ਰੱਖ ਸਜੀ ਬਾਂ ਸਰ ਤੇ ਰੱਖ ਹਿੱਕੇ ਸਾਹ ਚ ਗਰੀਬ 4 ਦਫ਼ਾ ਮੈਂ ਗਰੀਬ 4 ਸਾਲਾਂ ਦੀ ਦੀਨ ਲੈਣ ਅਬ ਦੋਣੀ ਹੈ ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੀ ਅੰਮਾ ਕਤਾਰ ਬਿਰਾਵਾਂ ਦੀ ਜ਼ਿੰਦਾ ਆਈ ਇਲਾਮ ਤੂੰ ਬਾਤ ਸਤਰੀ ਦਿਆਲੀ ਦੀਆਂ ਚਾਦਰ ਚੰਗੀ ਮਾਤਮ ਕਰੇ ਦੀਆਂ ਹੋਈਆਂ ਬੂਹੇ ਤੇ ਕਿਉਂ ਗਈਆਂ ਬੀਬੀਆਂ ਦੀ ਕਿਵੇਂ ਨਵੰਜਾ ਮੇਰੇ ਪਿਉ ਕੁਝ ਜ਼ਰਬ ਲਗੀ ਬੱਚਿਆਂ ਦੀ ਜ਼ਰਾ ਵੀ ਗਾਈ ਮਰਨ ਰਵੀ ਗਾ ਮੈਂ ਉਹ ਦੋਵੇਂ ਦੀਆਂ ਜਦੋਂ ਹਰ ਕੋਈ
ਬਤੂਲ ਦੀ ਕਸਮ ਨੁੱਕ ਗਿਣ ਕੇ ਵੈਸਾ
حسین سر سجدے چ رکھائی حرامی زلفا چ ہاتھ رکھے اس پہلی ذرا ماری ہے اتے آ جھڑیے ہی ہٹایا ہے پنجویں ضرب چلیے اتے آ جھڑیے ہی ہٹایا ہے سیدہ نویں ضرب چلیے بچی خنجری چ ہاتھ پاتا ہے ای حرامی خنجر بھگایا ہے بچی تے ہاتھ نپے سجے ہاتھ نالی تماچا مارا تماچے دا لگنا ہاں بچی غازی دو دوڑی ہے رو رو کے پیا دیے بیٹھا سایا کاڈا کاڈ کتا لگنے نہیں میرے پیو کوش میں رکمینا ہر ضرب تے تیدا ایک لفظ آنکھا چا جو اگر انج جڑ گیا ماتم تے ایڈو تیرویں ضرب چلی ہے میرو لکھا ہے ای زلفا چو ہاتھ پا کے سر جایا زندگی دراز ہوی جدے سر وہدا ہے دھی جھولی بنائی ودی ہے رو رو کے پیا دیے ہاتھ کاٹا میں نے پیو دیا زلفا چو باشندہ کو